سلام كمي كان يكون كبرات تغطات ملوات تي في بحافشات تغطات سومنا في تصامت سبورت ما في الله نيلومي سومن ونز تفلاليو نايز حلف سومن في تصامت سبورت وش هاجر وطان حزنا غيرنا لنا انا مكتالكم بغبر نعدم ناب فلامي زينا نامس نسجر فدرشين قدم بشكتها زوبا ماكل زوردوبو شامبيون زوبا ماكل كلتيشن 20 كلتن ماونتين بايكم دوما لومودان ناي جونيورن ز حلفه قدام اب كبابي اكسبو بناي كلام درخو ددر قصي نيرو سفيح صبصاوي يشعب شامبيون قدم بشكتها زوبا ماكل كلتيشن 20 كلتن ناي ماونتين بايكن كوم دوما جونيور ناي لومدان زحلفه قدام نكالاي سومو اب كبابي اكسبو قصيل نيروم زي تقدادمتي 4 ديفيجنات كوم دوما تقدادمتي جونيور زكايدو وددرات حيال هلخون استرايو نيروم بز مسرت تقدادمتا بكالاي مدرخ زمزغو درجاتات مسنول كسوسان شدشان زوصحو تقدادمتي كل عد مع 13 نتي 28 كيلومتر زحقوت وددر مشفانيو اب مودادر مسمر ترخيبوم زي عسرا زوريا زشفنه وددر كازم تقدادمتا بساعه 30 كيلومتر نارغصو نستمدو لمرحقت ب 56 دقيقه 51 كايتاتن كزازموا خلو تقدادماي ميكائيل داوود كاب غزابان دخا عوت ناي زامدرخ كوينوم تقدم تغانتا سيلينا زغونو ايفن كفلاي سيم هايلن كالاين ساساين كحزون كلو دايموند سلمون كاب تسويت شافي دانيال بولكي كوم دوما كيفن يوناس كاب سيلينا كاب رابعاي كساب شارشاي بمخان نوددروم زفصمو تقدم تيوم ابي كل عد مع 15 كاساسا 5 كيلومتر مال 25 زوريان مشفاني 120 كلتن تقدمتي ناب ودر قريبوم زام درخ بصنكورنتا زفطرتو وطرن ابي قدمي سرعت كتكون كلا تقدمتي بستفرالو متقعتات بمنواص ببزح زنبر غجلتات فطيروم اب موداتا كن عباي غجله نزن استفطرا غجلتات ناو حطتن قداينا غبرتن نتزنبر بزحي فصوم كم زغنس بمغوارنا فصام بصحام تقدماي غانتا غودايف نايب موسي نتا كبير ناي مودتي اقاطام انغدا زنبرت ناي قصبه تاوددر بمرتع كوتلاخلو تقدمتي برخ تلازار كابناتنا رومي غبصاوي كاب تسويت يوناتان تسويت كاب سلينا ميلكا صاي كاب غودايف كوم دوما مدهاني زريت كاب غانتا تسويت كاب كلايك ساب شارشاي درجاتات بمحاز نوددروم زفصمو كونو زوم تقدمتنا زام درخ بحد ساعتن 5 دقيقه 40 كلتن كايتن بزغونه غيزي كزازمو خلو ساعات كاساسا كلتن كيلومتر يوم تقعيزوم تقدمتي كل عد مع 17 لعليون سنه تقدمتي كركوبن كل 40 كلتن كيلومتر مالت 30 زوريان خشفني تمديبلهم زوم تقدمتا بساعه 36 كيلومتر نارو صاب زكر غصو وددر تقدم غانتا سيلينا سيم ايوب قدما كونو حنصاص كرغصن كلو تقدمتي نهومي فريم كابناتنا سيم نصرا بولكي بنهور تسفا غبريل كابناتنا كوم دوما ايفنيزر دانيال كابابا شاول كابكالايك ساب شارشاين زلو درجاتات حيزوم نودجوم فتصيموم دكنسيو تقدمتون وددر تسريع لنيرو 10 زغنا تقدمتا بمودادر مسمر ترخبن 28 كيلومتر حقز نبرو مالت 10 زوريان مشفانين تبغيسن اب ساعات 28 كيلومتر نارغصان فصام بزبصحخا ناي ولق تقداميت يوساني مانك تعوتن كلا تقدمتي سيدان هابتون كاب ساوا ايت كلاي سيلفانا ولد ميكال كاب سراي ساوا ليدا يعبي بولكي شوشان هابتون كاب صنعتو كوم دوما بيتليم تدروس بولكي كاب كالايك ساب شاشين زلو درجاتات بمحاز نوددرن فصيمنين اب مودات ستخايد نافكر تقدم بشكتا دوما زغانين تقدمتي جونيور زكايرو وددر نيرو ساسان حدن تقدمتي 56 كيلومتر مالت 4 زوريا زحقوتو استسلعلون وددر نمكيار اب مسمر ترقيبهم زابزح مقعتا استانغد لا مدرخ اب مودات ستخايد غصبتا وددر ناي ولق تقدماي دانيال محاري كعوتن كلو ناي غودايف المادا منغساب كالاي ناي ولق اسرافيل مولغيتا سالساي درجا كحز تقدمتي اخليلو ابرها بولكي كيفن تقلماريام بولكي سايمون بيتروس كابناتنا مدهاني تقل بولكي يوهانس مدهاني بولكي بيتيل شيشاي بولكي كوم دوما سيم تسفا غابر كاب غانتاناتنا كاب ربعيك ساعه 10 زلو درجاتات حيزوم نوددروم فصيمون كبرات عزبتي مساكرتي وددر ماونتين بايك زوبا ماكل صغير حصير قال محدد نابهم نقربو سناي مكتال الرأي غني لك كبرت هابلي فلما مستعذبتي كتلالنا ابزي فيدريشن وي كابزناي ماونتين بايك زلك صف حلافنت الرأي شميت إذا استولى بحال أبزي زلنا يخاني كم بريزيدنت فيدريشن كريد مشكلة زوبا ماكل ماونتين بايك كوينه سرح لهم استري زلها وددركا مدبر فلسي تقادمتي ስለዚህ ነዚህ አንሰርሕ ዘለና صبو مو حفشاوي نتفتات ناي ماونتين بايك ناي زوبا ماكل كميقوم تجمجمو
كمي على بزحي تقدمتي وسخ كير اللودو أب ماونتين غوديلي فلتني زي ما قدالو خاني مسالل سلازغونة سرحي مالت كغودل وي كالو خداقم تخوينن نحنا خندكم علينا نحنا حساب زي دخمنا نحنا علنا حساب زبلنا توم تتصاوتون نتا علنا نبلو ملس سلازوبنا عقباتنا تناي تتصاوتقا كاب عمي نايلوم بوزحو كل بناي ورقاتنا يقلقل تصقم سلازولو يمبر بتصفوف هكايدا بتصفوف ورنيك حزنا انا كايدا زلنا هراي مو عبيت نايزم تقدم كما يخم تقمقمو مالت كاب جيزي ناب جيزي وسخ يقبروا له ابتناي بقعتهم كما يتقمقمو ساعتو تام بطعمي بركا كمت نحنا حجي استوبوش نعزلهم تزنبر نعامي فطنتهم سي مالسي دارقا بحادة نطبي حموشت كم زعبيوس نريق لنا سلازي تلوت له تدليت له እንደገና መሳልል ስለዝኾነ ናይ ዝማውንቴን ከም መበገሲ መጠን ወይ ከም መፍረይ መጠን በቃ እንደ አነ ብዝከአለ ማለት አነ ተገልቢጤ ደመስጉኖም ነቱ ውድር ክርኢ ከለኹ ወይ ከካይድ ከለኹ አዚ ዝዓግብ ስለምታይ ዘለዎም ካብዘይ ብሎም አምጪኦም ተለቃቂሖም ገለመለ ድሌት እቲ ድሌቲ ዜሮ ዜሮ ምስጢሩ ምጽዋዕ ሃገር ክተጽውዕ ከለኻ ዓብ ክብር ኣለዎ ስለዚ እዞም ተካእቲ ወለዶ እዚኣቶም ከዓኒ ቅድሚኦም ወላውን ቅድሚኦም ንሕና ሓጂ ካብ ማውንቴን እናሓሊፍና ንሕና ነቲ ማውንቴን ተፃዊትናዮ ኣይተዓወትናሉን ተሳቲፍቲ ኢና ንበሃል ማለት ኣብ ውልቅና ክንዕወት ንኽእል ግን ኣብ ሃገር ኣብ ካልእ ደረጃ ዘምፃእናሉ ውድድር ወይ እውን ውፅኢት የለን ንዖም ግን ባይታ ንፂፍና ሓሊፍና መሊሶም ነቶም ዘንፀፍናሎም ንሶሙን አንፂፎምሎም ሓሊፎም ከምኡ እንዳበለይ ዝኸይድ መስርሕ ስለዚ ኣይከቋርፅኒ ካብዚ ዘለዎ ንላዕሊ እውን ክቕፅል ምዞም ዘለዎ ምዞም ምሳይ ዝሰርሑ ዘለዎ ኣባላት ካብዞም ኣብ ቅድመይ ዘለዉ ክልተ እውን ብዝተፈላለዩ ምክንያት ተኣልየምና ኣለዉ ከም ዘለውና ግን ክነፍልጥ እንደሊ ዓንደ ማርያም መሓር ኣሎ ጴጥሮስ ጎይቶኦም ከ ኣሎ እዞም ሰባት እዚኦም እውን መፅኦምና ነቲ ስራሕ ብፃዕሪ ኣፀቢቕና ክንፅዕረሉ ምዃንና ከረጋግፀልካ ደሊ በዚ ምክንያት ሕራይ ኣቶ ትእዛዝ ሞ ናይ ማለሲ ከም ብድሆ ዝኾነ ኣብዚ ተካይዶ ውድድራት እንተሎ እሞ ንቐፃሊ ፍታሕ ዘድልዮ ጉዳይ እንተሎ ክትዛረበና ከም ብድሆ ኩሉ ግዜ ብድሆ ኣለና ኣት ኤኒ ታይም ኣብ ዝኾነ ይኹን ውድድር ብድሆ ኣለና ስለምንታይ ንሕና ናይ ፅርግያ ቦታ ብድሆ ኣለና ማለት ፍቓድ ዝወሃቦ ፅርግያ ክንገብረሉ ዝግባአና ፅርግያታት ኣሎ ግን በቲ ዝምልከቶ ኣካል ፍቓድ ተዋሂብና ኣብቲ ፅርግያት ክንገብር እንተጀሚርና ካብዚ ዘለዎ ፍጥነት ንላዕሊ ክንርኢ ንኽእል ወይ እውን ካብዚ ዘለዎ ብዙሕ ተቐዳድምቲ ከዓኒ ክነፍሪ ንኽእል ኢና ስለዚ ኣብ ናይ ፅርግያ ብድሆታት ኣሎ ከምኡ እውን ተን ኩሉ ግዜ ካብ መንግስቲ ትፅበን ኢኻ መንግስቲ ዓቕሙ ይገብር ኣሎ እቶም ሰብ ፀጋ ዝበሃሉ ከዓኒ ካልእ ትረፍሲ ወላ ፎርፋኒ ንባዕሎም እውን መዘናግዒ ብነብሶም ጥዕና ሰልድኻ እንተ ተንቀሳቒሱ ይዕግበት ዘምፅእ ኣፍርዮም ነቶም ዘፍረይዎም ደቆም ክርእዩ ከለዉ ማዕረ ክንደይ ለውጥ ኣለዎ እሞ ካብ መንግስቲ ጥራሕ ደይኮነስ ወላቶም ውልቀ ሰባት ከማን ኢደ ኢድካ ኢልና ነቶም ተቐዳደምትን ነቲ ስፖርት ንምዕባይ ክንፅዕር ኣለና ኣብ መወዳእታ ተመሓላልፎ መልእኽቲ እንተሊካ ዕድል ሂበ ክንፈላለ ኣራይ መወዳእታ ምዞም ብፆተይ ኮይነ ዝሰርሖ ስራሕ ዕጉቤ ካብዚ ዘለናዮ ንላዕሊ እውን ክንሰርሕ ኢና ስለዚ ኣብ ወለዲ ከመሓላልፎ ዝደሊ ነገር ተሎ ወለዲ ብፍላይ ኣብ ደቂ ኣንስትዮ ዋሕዲ ኣለና ነቲ ዋሕድቲ ብኣካል መፅኦም ተዓዚቦም ሪኦም ዓጊቦም ክኸዱ ከለዉ ደቆም ነፃ መኺሮም በቲ ዝኸውን ኣገባብ ክሰዱልና ደስ ብለኒ ካልእ ማለት ስፖርት ፈውሱ ናይ ኩሉ እንተበልኩም ምግናን ኣይኮነን ይቐኒየለ መጀመርያ ንዓይ ቀኒየለይ ነዚ ዕድል ግዜኹም ሰዊኹም ኣብዚ መፂኹም ትህሉ ኩነታት ናይ ተቐዳደምትና ክትፈልጡ ብምምፃእኹም መጀመርያ ከመስግነኩም ደሊ ቀፂለ ስመይ አልአሚን መሐመድ ብርሃን ይበሃል ከም ጸሐፍን ከም ምክትል ፕሬዝዳንትን ኮይነ ይሰርሕ ኣለኹ ማለት ራይ አቶ አልአሚን ደጊምና ዚናይና ነመስግን ቀኒልና ክብረት ሃብልና እስከ ሓፈሻው ትዕዝብትኻ ኣብዚ ዝካየድ ዘሎ ውድድራት ማውንቴን ናይ ዞባ ማእከል ከመይ ይመስል وكمزي خبلوا تصنح زنبوصتي اتي تم تقدمت ازيهم بزحات يوم
ካብዚ ዝፈረዩ ተቀዳደምቲ እውን ኣዝዮም ኣብ ዝለዓለን ኣብ ዝበለፀን ደረጃ ዝበፅሑ ብዙሓት ተቀዳደምቲ ኣለውና መብዛሕትኦም ዳርጋ 900ዊት ልዕሊ ይኾኑ ይኽእሉ ምክንያቱ ብማውንቴን ሓሊፎም እዮም ኣብ ሃገር ምፅዋዕ ዝርከቡ ዘለዉ ስለዚ እዚ ሱር ናይ ቅድድም ብሽክለታ ክሳብ ዝኾነ ኣብዚ ደለዉ ተቀዳደምቲ ከዓ ኣዝዮም ብሉፃትን ንፉዓትን ተቀዳደምቲ ኣለዉ ከምዚ ኩሉ ግዜ ዝግለጽ ማለት እዩ ኩሉ ግዜ ከዓ ፀገማት ኣለዎ ናቱ እቲ ፀገማት ከዓ እቶም ተቀዳደምቲ ሴፍቲ የብሎም ንኣሽዮም ብዕድመ ዋላ እትዮም ተዓዘብቲ ድመፁን ከምዚ ትሪኦም ዘለኻ ዳርጋ ኩሎም ንኣሽዮም ኣብቲ ናይ ብዙሕ ተቀዳደምቲ እንተመፂኻ ግን ኣዝዮም ብዙሓት ዓመት ዝውስኹ ዓመት ከዓ ናፍቲ ዝቕፅል ዳኮርሶ ዝበሃል ዲቪዥናት ቀጻሊ ዝሓልፉ ስለ ዝኾኑ በቲ ክሰግሩ ከለዉ ውሒዶም ክትብል ፀኒሕካ ሜዝካ ከዓ ብታሕቲ ብሉፃትን ንፉዓትን ተቀዳደምቲ ይመፁ ማለት እዩ እሞ ትዕዝብትኻ ከመይ እዮም ትረኽቦም ዘለኹም ዞም ተቀዳደምቲ ካብ ዓመት ናብ ዓመት ከም ዘለኩሞ ዓበይቲ ዲቪዥናት ትምግቡ እንተዳ ኮንኩም ከመይ ኣሎ ንቐጻሊ እስኻ ትዕዝብትኻ እዋ ኣነ ሕጂ ካብ ናተይ ትዕዝብቲ ክገልፆ ተኮይነ ኣብዚ ደለዉ ተቀዳደምቲ ኣዝዮም ብሉፃት እዮም ብጣዕሚ ማለት እዩ ኣብዚ ማውንቴን ካብ ዳኮርሶም ዝሰገሩ ምናልባሽ ናቱ ፀገም ክህልዎ ይኽእል ዓቕሚ ይጎድሎም ይኸውን ዝተፈላለየ ምክንያት ክህሉ ይኸውን ግን ኣብዚ ክንሪኦም ከለና ብብቕዓቶም ንሕና ካብቲ ክንጀምሮም ጀሚርና ካብቲ ናይ ኣቴንዳንስ ክሳብ ናይ ፊኒሽ ላይን ትበሃል ምሙሉእ ኩሉ ብስነ ስርዓት ነትሕዞም ኢና ማለት እቲ ሕጊ ፈሊጦም መኸዱ ስለ ዘለዎም ኩላህና ተሓባቢርና ኣብዚ ኮይና እቲ ክግበር ዘለዎ ንገብር ኢና ብሓፊሻ ክትሪኦ ከለካ ግን ብጣዕሚ ደስ ዘብል ነገር እዩ ምክንያቱ ኣዝዩ ካብኦም ደይትፅበዮ ነገር ኣዝዩ ብሉፅ ዝኾነ ምንቅስቃስ ኢኻ ትርኢ ብመወዳእታ ኣቶ ኣልኣሚን እንታይ ኣሎ ከተመሓላልፎ ትኽእል መልእኽቲ ኣነ ከመሓላልፎ ዝኽእል መልእኽቲ መጀመርያ ነቶም ወለዲ ስድራ ቤት ኣብዚ ቀጻሊ መፅኦም ቀዳም ንደቆም ብቀረባ ይከታተልዎም ሞራል ህቦም ኣለስም እዚ ግዜኦም ሰዊኦም ክመፁ ከለዉ ብጣዕሚ ደስ ይብለና ሓንሳብ ከም ደያኑ ኮይኖም ሓንሳብ ከዓ ከም ፖሊስ ኮይኖም ንዓና ኣብዚ ብጣዕሚ እዮም ድሕጉዝና ንደቆም ጥራሕ ተይኮኑ ዝተላይ ንዓና ማለት እዩ ብሓፈሻ ከዓ ኣነ ከዓ ንዞባ ማእኸል ንፌደሬሽን ቅድድም ብሽክለታ ዞባ ማእኸል ከመስግን ደሊ ምሳና ዝውዕሉ ብዚ ከዓ ፀሓይ ንፋስን ክውቅዑ ዝውዕሉ ፖሊስ ኣለዉ ናይ ፀጥታ ሕክምና ኣምቡላንስ ኣላ በዚ ኣጋጣሚ እዚ ከመስግኖም ይፈቱ ከምኡውን ዞም ምሳና ደሎ ፌደሬሽን ካብ ንጎ ሰዓት 6 ኣብዚ ክሳብ ሰዓት 2 ምሳና ኣብዚ ፀሓይ ንፋስን እናተወቅዑ ስለ ዝውዕሉ ብሓፈሻ ንኩሎም ከመስግኖም ይደሊ ሚኒስትሪ ዜና ከዓ ነዚ ግዜ ሂቦም ናብዚ ብምምፆም يغنيلنا يبل مالتي شمي تيدروس هايل بحال حلفي تكنيك زوا مأخل ناي مونتين بايكي أتو تيدروس زي وددر زي كم زنريو زلنا شامبيون زوا ماكل ناخل تشين 20 كرتني زكار زلو اسكا تكنيكاو مدايو اب كمي كونتا تالو تبلو أنا أب تكنيكاو مداي خقولصم كلهو بطعمي بلوصاتن نفعتن زخونو تقادمتي ኣለውና ካብዚ ተበጊሶም እዮም ካብዚ ተመልሚሎም እዮም ናብቲ ዝለዓለ ዘሎ ዲኮርሶም ዘይቡ ጽቡቕ መሰረት ሒዞም ኣብ ዝለዓለ ፕሮፌሽናል ተቀዳደምቲ ዝኾኑ ካብ ማውንቴን ተበጊሶም እዮም ናብቲ ዝለዓለ በፂሖም ዘለዉ እታ መበገሲሲ ማውንቴን መጋቢት ናይ ዲኮርሲያ ይብላና ጅስ ዚያስ بزيادة كملمولون زيادة وصايتات كغبرلهم زلهم اب ماونتين يزبلان بتكنيكاو تريخها بلوصاتن بعدقوم دي خاطبل بشغلتهم دي خاطبل بقع زخون تقدادمتي الو ماونتين دحنتهم نموحس زي كوميتي تكنيك انتاي نغبابات يزتقم كسع كندي صفوف تسرح سخا كم حلافي كم يتغمغمو اب دحنتهم مبغاسهم ددلي قطعتات نايتي كساي كم زغبرو نغبرينا زخونه حجي حدا تقدادماي ناي كلتا غوني قطري ناي شغلتان كغبر كم زلو بزي اتزدل قطعتات ماليخا اب وددر كم قرب نغبرو مالتي تعنا شغلتو زملكت بتعناها الموددر كلنا نرينا عنا زغودلا فرينو غلغله تديبلن كوددر كم اللي نغبر ابد مص اعريكم نصيلناها اوددر المص نبلوم مالتي نبغسوم اب تكنيكاو سي زدلي صوصي تاشم نغبرلو مينا مالتي راي سمي يوحنس تكاو يبال ابزناي ماونتين كاني كم دانነት ኮይነ ይሰራሐለሁ
አቶ ዮሐንስ ሞ ናይ ዳንነት መስራሓት ብኸመይኹም ተካይድዎ ኣብዚ እንታይ ዓይነት ንጥፈታት ኢኹም ተካይዱ ከመይ ክትግምግሞ? ወቲ ናይ ዳንነት ነካይዶ ኣብዚ ብነጥቢ ጥራይና ንሕዞ ምክንያቱ እቲ ናይ ፎቶ ፊኒሽ ስለ ዘይብልና እቲ እንታይ ይበሃል ካሜራታት ብነጌርና ንሃና ስኢልና ስቶም ደቂ ጋንታ እዞም ኣባላተይ ኮይነ ተሓባቢርና እቲ ሪዛልት እውን ኣነ ከዓ ነቲ ሪዛልት ኩሉ ጽሒፈ ኣዳልየ ብምልኡ ንህዝባዊ ርክባት የረክቦ ድሕሪኡ ከዓ ናብ እንዳዜና ናባኹምካ ነብፅሖ ማለት እዩ ሞ ኣብ ቀጻሊ ፎቶ ፊኒሽ ተራ ዘየለ እቲ ብቕዓት ክህረም ዝድለ ብግዜ ክትሓዝ ዝግባእ ገለ ብዙሕ ኣይ ሁሉን እሞ ወላ ኣብ ስራሕኩም ካ ፀቕጢ ክፈጥር ይኽእል እዩ ብፍላይ ኣብ ቅፅበታዊ ውድድር ብሓንሳብ ተቐዳደምቲ ውዒሎም ናብታ ሕንፃፅ ንኽሰግሩ ከለዉ ብዙሕ ግድል ይህሉ እሞ እስከ እንታይ ኣለካ ብዛዕባ እዚ መልእኽቲ ከተመሓላልፎ ትኽእል? ሕጂ ኣብዚ ብዙሕ ፀገም ደጋጥመና ምክንያቱ ፎቶ ፊኒሽ ብሙሉእ እያ ተዳልዎ ዋላ ተፃወቲ እውን ኣብ መንጎ ኣቋሪፆም ክኣቱ ከለዉ ኣብቲ ናይ ቦላታ ግዜ ይኣቱና ነይሮም የምልካ ትበኣስ ፎቶ ፊኒሽ ተልያ ግን ነፍሲ ወከፍ ዙርያ ክሓልፉ ከለዉ እቲ ተፃዋታይ ትሕዘ እያ ኣብቲ ናይ መወዳእታዊን ከምኡ ጌራ ኩሉ ነጥቢ ካብ ብቢሮ ፅሒፍና ካብ ሞባይል ነቢልና ነብሎ እሳ ብምሉእ ነጥቦም ደሚራ ናይ 3 ይኹን ናይ 4 ፀወታ ይኹን ተረክብ ማለት እዩ እሱ ናታ ዝበለፀ እሱ ኢኻ ግን እንታይ እዚ ምስቲ ዘሎ ግዜ ናይቲ ባጀት ፀገም ስለ ዝኾነ ዳ ፎቶ ፊኒሽ ክረኽባ ይከኣልና ሽመይ ዘምክኤል ዕቑባ ይበሃል ኣብዚ ቦታ እዚ ሓላፊ ውድድርን ስነ ስርዓትን ኮይኑ ይሰርሕ ኣለኹ። ኣቶ ዘሚካኤል ኣብ ናይ ሎሚ ዓመት ሻምፒዮን ብፍላይ ብሓፈሻ ግን ንጥፈታት ማውንቴን ባይክ ናይ ዞባ ማእከል ኣብ ከመይ ኩነታት ኣሎ? ኩነታት ተቐዳደምትና ኣብ ከመይ ዝርከብ? ኩነታት ተቐዳደምትና ኣብ ፅቡቅ ኩነታት ዝርከብ ዳርጋቲ ብዝሒ ዋላ እንዳበዝሐ ይመፅእ ኣሎ ኣስታት ኣብዚ ሕጂ ሰዓት ዘለዎ ከባቢ 500 ተቐዳደምቲ ኣለውና ኣብ ኩሉ ዲቪዥን ማለት እዩ 5 ዲቪዥን ኣለዋና ደቂ ኣንስትዮ ሓዊስና ማለት እዩ ካብዚአን 11 ጋንታታት ኣለውና 11 ጋንታታት ብመምሕዳር ዝምወሉ ብውልቀ ሰብካ ዝምወሉ ኣለውና እዚኦም ካብ ደቂ ኣንስትዮ 4 ጋንታታት ኣለዋና ማለት እዩ ሞ ብሓፈሻ ኩነታት እዞም ተቐዳደምቲ እቲ ንዕኦም ዝስራዕ ውድድር ምስቲ ዘለዎም ብዝሒ ዝምጥን ድዩ ከመይ ትሪእዎ? ሕጂ ናይ ቦታ ኣብ ቤት ገርጊሽ እንዳንገብር ነርና ምስቲ ህዝቢ ደይ ብዙሕ ደይ ይሳተፉ ነዚ ዞባ ማካይን ከይዓፅኻ ገሌል ከይከውን ኢልና ሕጂ ካብዛ ኤክስፖ መፂና ኣለና እቶም ተቐዳደምቲ ብዝሒ እንዳመፁ ስለ ንወ ዘለዉ እዚ ቦታ እዚ ንዕኦም እኹል ሕጂ ሞ ብሓፈሻ እቲ ናይ ዝስራዕ ውድድር ምስ ብዝሒ ዘሎ ናቶም ግን ከመይ ኣሎ ማለት ዋሕዲ ኣሎ ከምኡ መረረ እውን ስለ ዝስማዕ ፃዕቂ ዘሎ ውድድራት ንኽትገብሩ ዝኽልክለኩም ጉዳይ እንታይ እዩ? ሕጂ እንታይ ድምስካ ተፃወቲ ውድድር እንተበዚሑ እዮም ዝነፍዑ ውድድር ንኸይንሰርዕ ከዓ ባጀት የለን በተን ባጀት ዝሰርዑ ኢልካ ኢኻ እተን ውድድር ትገብረን ሕጂ ውድድር ዋሕዲ ኣለዎ ኩሉ ግዜ ውድድር እንተበዚሑ እዩ ማውንቴንስ መሰረት ናይ ታሽሙ ስለ ዝኾነ ኩሉ ግዜ ውድድር ክበዝሕ ግቦ ግን ባጀት ስለ ደየለ እቲ ድሰልዑልና ኢና ንኸይድ ንሕና ሞ ብመወዳእታ ተመሓላልፎ መልእኽቲ ኣለካ ኣቶ ዘሚካኤል? ኣነ ብዙሕ እንታሽሙኒ ዝዛረቡ ብዙሕ የብለይን ኣብዚ ናይ ታሽሙ በቃ እዞም ወለድስ ተገዲሶም ምሳና ገሊኦም መፅኦም ዳርጋ ድሕጉዙን ኣለዉ ምሳና ኣብዚ ከምኦም ክስዕቡስ ከዚያ ንወለድ ድላብዎ ማነ ወለዶም ደቆም መፅኦም ክርዩ እዚኣ ድላቦ ሻምፒዮን ዞባ ማእከል ተቐዳደምቲ ማውንቴን ባይክን ጁኒየርን ዝመፅእ ቀዳማ ብከባቢ ኤክስፖ ዝካየድ ናይ ሳልሳይ መድረክ ውድድር ክዛዘም እዩ ፌደሬሽን ቅድም ብሽከታ ዞባ ማእከል ድማ ኣፍቀር ስፖርት ብሓፈሻ ኣፍቀርቲ ቅድም ብሽከታ ድማ ብፍላይ ነዞም ፅባሕ ተካቱ ዝኾኑ ትስፍዋት ተቐዳደምቲ ብኣካል ብምምፃእ ከተባብዕ መልእኽቱ ኣመሓላሊፉሎም ምምሕዳር ንዞባ ፓራዲዞ ንዞባ ማእከል ወኪሎም ዝተሳተፉ ብሉፃት ተፃወት ኩዕሶ እግሪ ኮይኖም ዝተረቑሑ ተፃወታ ከተተባብዕን ከላ ነቶም ንልዕሊ 10 ዓመት ብተወፋይነት ዘገልገሉ ኣባላት ፈጻሚት ኣካል ስፖርት ንዖም ተኪኦም ዝተመርፁን ናይ መፋነውን መላለይን እንግዶት ዝዓለፈ ቀዳም ወዲባ
كوميتي سبورت نؤزبا باراليزو قدام 19 حدار 2022 أما حدارت إتن أزبا ويزرو ستوم سيد عمر حرافي جنفر سبورت زبا ماكل أتو كفل أبرها قدايم سبورتنياتاتن ناي كبر عدماتن أغايشن أبزو ترخبلو أبوشت 10 عمت بقراس روت نزفريتم تتصاوتي أو نتاون ألو تاون سرحهم جمجيمهم بقولون ترى بقعة زغون سبورتايا مفرق حقرات كانت بقعة زغون تكعت سبورتايا مفرق يديرو زوم بمدول تكبير نينا نبل مالتي نزبا باراليزو ولا كواخن كالوت من محدارات أو أتلتيكس زتقاسو سبورتنياتات انت زيفريت نزلوا تصقا ميدا نوشتي سجرون بيت مرتي كالاي درجة حابشاون أبربحان بمعال أبوشت إذا 10 عمت زفريتهم تتصاوتي كم بجكاتهم أب تحتها حقيفاتهم زلا تتصاوتي مالت نهم تادسن هي أبال هاجرت كانت تتصاوتي كانت دندنن تمسكن تصفاي كانت عدوليس فعلين نقص السيد سفازجي داويت رزنة كيسار مسكان تغيب عاري مدحني ردا يوسف سقاي سيراك مبرهتو دانيل سمون مسكان دندن فنان تسفاي ميرون بأمنت أشلي فنان قبر زابير فلتشر مسكان أسمر بيرا تحقيفهم تساوتو زلو تساوتي بقراس روت نوزبا براليزو تمل ميلوم زعبي مخانم أبت على تقمجيمهم بزيكازي بنوزبا براليزو فريوم نزوبا مأكل وكيلهم أب حجراوي ولدر تحت 10 عمت مستف بقعتهم بمسكار بلوص تساوت قينهم نزت شلم تساوتي نهمي سيفة ديل تقرا قرقش السي كيدانن كم تبابعي نفسي وقفهم حد الشحن عفا كشلا من كلو بلوص حلا ودات قينو زت شلمة تساوتاي إريتروس أبرهالي مالت ماشي كمون أبكت ماكرن زت عنقله هجراوي صوتا كوسجري ديك أنستيو بالستي تساوتي تبع 10 شتات بالستي أمز كبيت كوينا زت شلمت تساوتي فيونا قرقشين فريات نوزبا براليزو بمخانم نفس وقفهم ككل تشحن عفان متابعي جنزب كم دما وانجان توهيبهم أب موداتا أما حداريت نوزبا براليزو ويزرو ستوم سيد عمر نبرتي نوزبا براليزو سلتي أب سبورت زقبرو وفريد حريم مسقان كم زعينت مدب نزل سرعو زمدبون أبالات كوميتي سبورت براليزون أسلتنتن سبورت نياداتن ناينقع حقوسكم قال بمسمع ناستات 10 عمت بتوفاينت أب سرح نزل سنحو أبالات كوميتي دقيمة بمسقان نعام تكيوم زتمرسو حدست أبالات فساميت كوميتي قاء صبوقنا يسرح جزيه كوخن اللومن بلوت سرح بمسرح شمامن سم هاجرومن زت أوعو تكاتي تتصاوتي كافريو تلابيام إتوم مجمّريا نعمتات كوابي كابدا شو عتعمت نظام محدار نزوبا كم كوميتو بينهم زغل كل زنورو بملو توفاين زي دومز الصوم تغيروا أما شيء كانوا تحدثتي مريضنا الصوم اللي تعلمون كنا فينا اسفلنا دبرنا سبورتي تبنى معكم كنتي يكونوا في حالي كافتي نهاجر تسمن هاجر كا نخت معجلن أب علم نخت تسمن زفلت أحد أكثر سنة مسؤول أساسي سلازم إحنا أبدأ نزوبة الجراسروت جنبنا ناب ديفيجنات كأجمع يمكن كلايبل نبنا مخيط زنبرنا نزوبة هنا نزا زوبة زياخاء نزا نزوبة شم ذهب كمان كتصايل خاء ولا أبزن نزوبة تساوتو الناس تساوتكم كابجاون ملو تتوفاين نديركم أبكاري ونزا شم زياء تلبسوا لهم يمسك نزبا براليزو سلسته من محدار كبابي مالت عاد سقدو عاد عبيتو مكان نقدتن زحقفت من محدار نزبا خوينا حالتي قوالا نستيتي تركبهم 4 علمتي يركبوهم زخبركم تعزبتنام نمرو تحستونا يزمدب اب لس سبورت تخطاتلو زخبركم تعزبتن لومي سومن زتدالو سومنا فتصامتا سبورت ابجي فتصمت لمكتالكم مع زينا نمسجن مسكولاتهم اولا استوديو بحبار بمخان لسنابتكم مزول سومني كونوا من رقابنا كساب شعوغن السلام